سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا حبرتات عزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم ኣብ ማሌዥያ ዝካየድ ዘሎ ዙር ላንጋዊ ሎሚ ብናይ ሻርሻይ መድረኹ ቀፂሉ ኣብ ዝዋዕለሉ ብዓወት ጃፓናዊ ኣባል ክለብ ኒፖዴል ኮዋን ፕሮቪንስ ዝኾነ ናካነ ሂዴቶ ተዛዚሙሎም እዚ ጃፓናዊ ኣብ ሰዓት 43.1 ኪሎ ሜትር እናረገፀ እዩ ንውድድሩ ብ3 ሰዓትን 29 ደቂቕን 15 ካሊታትን ዛዚምዎም ናካነ ሂዴቶ ኣብ ታሪኹ ሎሚ ንፈልማ ግዜ ናይ መድረኽ ዓወት ዘምፅእ ዘሎም ካልኣይ ደረጃ ዝሓዘ ካብ ዓወት ግዜ ከይከሰረ ኣባል ቢኖ ኣሳና ሞተር ዝኾነ ብሩሴንስኪ ክለብ ክኸውን ከሎ 4 ካሊታት ድሕሩ ናብ ሕንፃ ዝበፅሐ ተቐዳዳማይ ክለብ ኤንተት ፕሮሳይክሊን ኢጣልያዊ ባቲሴላ ሳሙኤል ሳልሳይ ደረጃ ሒዙ ውድድሩ ዛዚሙ ኤርትራዊ መትከል ኢዮብ ኣብ ናይ ሎሚ ካብ ዕውት 5 ካሊታት ምድሓር 8ይ ደረጃ ሒዙ ብሉፅ ውፅኢት ኣመዝጊቡሎም أول جزء حجون زمت سلوت إيلن إيطالياوي تشينالو دانيلو ب21 ساعتنا 17 دقيقة 33 كالتاتن مرحنا زور درحيزو يقلص لهم فيدرو بيفيني 26 كالتات دحرو كلاي كمون 36 كالتات دحر اوبشن ارتم سالساي بمهان نام نايت صباح شابعين مدرخ كاتو يوم ካብ ዝነበሩ ቦታ ክልተ ደረጃታት ዝወሰኸ መትከል ኢዮብ ብ8 ደቂቕን 23 ካሊታትን ድሕሩ መበል 25 ደረጃ ይርከብ ብጋንታታት ኣብ ሰሓዝ ግዜ ቲም ሳፑራ ሳይክሊን መሪሕነት ዝውድር ሒዛቶላ ዙር ላንካዊ ጽባሕ ካብ ባጋን ተፈጊሱ ኣብ ኣሎር ሴታር ዛዝን ናይ 130.4 ኪሎ ሜትር ክቕጽል እዮም ዓላሚ ክለብ ቶተንሃም ዝነበረን ቦትኡ ብፖርቱጋላዊ ጆዜ ሞሪኖ ዝተተከ ኣርጀንቲናዊ ማውሪሲዮ ፖቼቲኖ ኣብ ፕሪምየር ሊግ ምስልጣን ከም ዝፈቱም ምስ ቶተንሃም ብዝበፅሖ ደረጃ ድማ ሕቡን ምዃኑ ገሊፆም እዚ ኣርጀንቲናዊ ዓላሚ ምዛ ሰሜን ለንደናዊት ክለብ ብዘርኣዮ ብቕዓት ዝኾነት ኣብ ፕሪምየር ሊግ እትነጥፍ ክለብ ክትቆፅሮ ዘይትደሊ የላን ክበሃል ይካል ፖቼቲኖ ኣብ ፕሪምየር ሊግ ተመሊሰ ክሰርሕ ድሌተይ ከቢድዩ ግን ዝፅበዮ ዘለኹ ነገር እዩ እንታይ ከም ዘጋጥም ድማ ክንሪኦና ክብል ተዛሪቦም ብተወሳኺ እዚ ኣርጀንቲናዊ ዓላሚ ዘለዎ ግዜ ናይ ምህዳስ ግዜን ነፍሱ ዘዳልወሉ ግዜ ምዃኑን ኣብ ኩዕሶ እግሪ ንዘጋጥም ነገር ድሉ ኮይኑ ክቐርብ ምዃኑን ንዝመፅእ ብድሆ ድሉ ከም ዘሎን ነዚ ዝቕፅል ናይ ምስልጣን ጉዕዞ ከዓ ኣደናቒ ንምግባሩ ድሉ ከም ዘሎን ወሲኹ ዘሎም ፖቼቲኖ ንክለብ ቶተንሃም ናብ ዝዓለመሉ 5 ዓመታት ናብዛ ክለብ ብመንስያት ተፃወትን ትሑት ወፃኢታትን ተወዳዳሪት ምግባር ምስ ቀዳሞት ዓበይቲ ክለባት እንግሊዝ ክትስራዕ ከም ዝኽኣላን ንሃዋሁ ናይታ ክለብ ድማ ሙሉእ ብምቕያር ዝሓለፈ ዓመት ክሳብ ግጥም ፍጻሜ ቻምፒዮንስ ሊግ ክትበፅሕ ኣኽኢልዋ እዩ ብተወሳኺ ፖቼቲኖ ብዛዕባ ኩነታት ቶተንሃምን ምስታ ክለብ ዘመዝገቦም ክብርታትን ኣብ ዝተሓተተሉ ድማ ምስታ ክለብ ዝበፅሖ ክብርታት ከም ዝሕብሩን ብዙሕ ኣወንታዊ ነገራት ካብታ ክለብ ከም ዝረአን ብነጥበ መቐየሮታ ክለብ ብምምርሑን ሕጉስ ምዃኑ ብምግላጽ ኣብ ልዕሊ ቶተንሃም ክብሪ ዘለዎ ኣድናቆትን ግልጽ ከሎም ኣብ መወዳእታ ድማ ብ3 ወይ 4 ዓመታት ኣብ መድረኽ ቻምፒዮንስ ሊግ ክትሳተፍ ብዙሕ ዓመታት ልዕሊ ኣርሰናል ክትወድእ ድማ ዓብ ክብሪ ክብል ዘረቡ ደምዲሙ ስፓኛዊት ኣርሙሽሽ ክለብ ባርሳ ኣጥቃዒ ዑስማን ደምበለ ዕውት መጥባሕቲ ከም ዝገበረ ሓቢራ ፈረንሳዊ ናይ ክንፊ ኣጥቃዒ ዑስማን ደምበለ ቅድሚ 2 ዓመት 135 ሚልዮን ፓውንድ ካብ ጀርመናዊት ክለብ ቦሩሲያ ዶርትሙንድ ናብዛ ካታሎናዊት ክለብ ከም ተሰጋገረ ዝዝከር ኮይኑ ምስታ ክለብ ብሰንኪ ተደጋጋሚ ማህረምቲ ነታ ክለብ ጽቡቕ ብቕዓቱ ከርኢ ተጸጊሙ እዩ ዘሎ በዚ መሰረት ድማ እዚ ፈረንሳዊ መንእሰይ ኣብዚ ዓመት ስፖርት ኣብ ሜዳ ክረአ ዘለዎ ተኽእሎ ኣዝዩ ትሑት እዩ ብዘይካዚ ኣብ ክራማት ዝካየድ ውድድር ዋንጫ ኤውሮፓ ምስ ሃገሩ ፈረንሳውን ኣይክረአን እዩ መሰረት ክለቡ ሶሉስ ምሸት ኣብ ዘውፅኣቶ መግለጺ ደምበለ ኣብ ከተማ ቱርክ ፊንላንድ ዕውት መጥባሕቲ ከም ዝካየድን 6 ወርሒ ካብ ናይ ኩዕሶ እግሪ ንጥፍታት ክርሕቕ ምዃኑ ሓቢራ ዘላ ደምበለ ምስ ክለቡ ባርሳ 74 ፀወታታት ክካይድን ከሎ ካብዚ ኩሉ ፀወታ ግን ኣብ 10 ጥራይ ንቴስ ደቂቕ ማልያ ክለቡ ወዲኡ ኣብ ሜዳ ተራዩ ፖላንዳዊ ሓላ ውልዳት ክለብ ጁቬንቱስ ወዝኒያክ ሸዝኒ ምስ ክለቡ ዘሎ ውዕል ክሳብ 2024 ኣናዊሖም እዚ ፖላንዳዊ ሓላ ውልዳት ክለብ ኣርሰናል ነበር ኣብ 2017 ካብ ክለብ ሮማ ናብዛ ብኣረጊት ጎርዞ እትፍለጥ ጁቬንቱስ እዩ ተሰጋጊሩ ሸዝኒ ናብ ጁቬ ካብ ተጸምብረሉ እዋን ብሉጽ ብቕዓት የንጸባርቕ ምህላውን ምስታ ክለብ ኣብ ዘካየዶም 61 ፀወታታት 28 ግዜ ልዳቱ ከይድ ፍርህ ክወፅእ ኪኢሉሎም ሎማ ዓመት ኣብ ኩሉ ውድድራት ኣብ 14 ፀወታታት ክስለፍ ኪኢሉ ዘሎ ሸዝኒ ብኣጥቃዕቲ ኣንጻር ጋንታ ካብ ዝመጹ ፈተነታት 83 ሚታዊት ከምክን ብምኽኣሉ ኣብ ሴሪያ ካብ ዝርከቡ ሓለውቲ ልዳት ኣብ ቅድሚት ይሰርዖም
عالمي كلب توتنهام بورتغالي جوزيه مورينو اب كراماتا معداك تصاوتي 120 مليون باوند تقريبا لهم هلاون المسمر مكلخال كلبون مدلدال دما قدامي علابو نتخلخالي كلب بنفيكا بورتغالي روبن داياز مفرم خانو كاب كلب توتنهام زوص زينا انتصيروم بزيكازي ز مسمر مكلخالو نمدلدال قدامنتي بسرح زلو اسلطاني نتخلخالي نورويتش سيتي ماكس ارونس نتخلخالي بورنموث ناتان اكي ناي ليستر سيتي بن تشيلوانون ابرادارو ياتيوم زركو تصاوتيوم ودي 22 عامت روبن دياز مس كلوب بنفيكا زريو زلو بقعت يعنتي كلبات ما يونايتد مان سيتي ليفربول زركبن بركت زبلا كلبات امس سغغارو دليتات يحديرن هلاون مورينو ام فرام تصوتاي نمعوات لعل كلن زن كلبات قلب حيزو كقرب كداليوم زي كازي داز مس كلوب بنفيكا قد مقرب عامتاتا بزغبرو علنتا كلب كتون تدلي كلب 8 مليون يورو تكفللو زغدد مسبر وعلون اللوم بزي واغا دما ناي ودي 22 عامت بورتغالي كخبر كم زخل مس كلوب قرب زلو موغنات يحبر لهم انتونا جن وكيل روبن دياز بورتغالي جورج مندس مسمخانو وكيل مورينو مسمخانو بسي بتي بسبيشال وان زبل قصل سم زصوع مورينو زلو قربت توتنهام 4 يوم مس كلوب توتنهام نشمون عامتات تصوت بيلجيماوي جان فيرتونغن ود 32 عامت مسمخانو كابتا كلب كوت ادليت كم زلو ابز نغرول زلوان مورينو بمنسيات تخلخلتي كتكو دليت كم زلو امسار كلب ود 18 عامت ريال ساسيغنون ود 10 عامت يافيت تانغانغا مسمه لومون مسليتات مورينو ابلع روبن دياز از بورتغالو عالمي نكلب توتنهام بمنسيات تصوتي كهانصح دليت كم زلوي زريكم لندن نايت كلب تشيلسي منسيا كافاليا سكوتلانداوي بيلي جيلمور ناب عباي كلب كم زسغاغرتو افريطام زود 18 عامتا كافالي او اكادام نايتا كلب سمرمله مخانون قدم تحجز فرمونا 4 عامت حدش كونترات مس عباي كلب تشيلسي اب 5 صوتات كسلف بقيعيوم بزي كازي سكوتلانداو منسي زحلف سومن كلوبو نابليس سركيرا زكايدو توناي بريمير ليج صوتا مس عباي كلب كحلف مخانو تنغيرو نيريوم بلوس انجليزاوي تصاوتاي كلب بورشا دورتموند جادون سانشو اب كرامات نكلوم دورتموند كغدفا عبد ليتي حديرهم هلاو سفيح زرغح زلوا غازيطا سكاي سبورت مس سانشو قربت زلو منشات محتات اب غصاتا اسفيراتوم ببركت زبلا انجليزيان كلوبات زهدن زلو سانشو اب طري سمو مس كلوبات تشيلسن ما يونايتدن بترغاغامي كم سلعل الذكر كوينو اذن كلوبات بفلاي دما بشولشار تعلم ما يونايتد اب لعل زمنسي لعل تغداسنتي حديرام هلاون اب كرامات زخفت مسرح مسغار قدامي علامه غيراتولام جارون سانشو ابا كادام مانشستر سيتي كم سمرملن انتخونه ግን ابتا كلب بزلو كواخب تصاوتي ناي مصوات عدل بزي مركابون امنوس عدميو نتا كلب راحرحو ناب جرمن بمخات مس بوروشيا دورتموند كتصاوت مصانو يفلت زود 19 عامت منسي مزا جرمنايت كلب بلوص بقعت مراي بركت زبلا شوتات كغابزا كيليوم ابزي حزنا زلنا عامت سبورت سانشو دورتموند 12 شوتات بشنو كمزغبلان كلو 13 شوت دما نامزغبتي بمقبال مستا كلب بلوص عامت يحلفالهم جارون سانشو ابز حج غزي واغو لعلي 100 مليون باوند كم سمنن غدلو 100 مليون دورتموند كسدو دليت كم زيبلاون سكاي سبورت ام مغلصيو وسيهم خبركم تخاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم انامسغنا نلوم معلتي ادالنا لكم زنبرنا سبورتاو تحسسات ابزازيمنا لنا اب قصالي بخالق حبريتات كساب نرخب نخولنا ببزلنايو سلام انتعنان